میݙا پتر آ ڳیا، او میݙا پتر آ ڳیا، بلے بھئی۔ اوئے آ ڳئے تلوکے۔ ست سری اکال، ست سری اکال، ست سری اکال۔ پتر رک۔ اڑی، اڑی، جیرلے خاوند رات دے ٹائم گھر آوے تاں، جے شکل چنڳی نہ وی ہووے تاں میݙا پتر، تے کھل تے تے ملدے بندہ، توں ٻوتھی سجا کے ٻیٹھی رہندی چلھے دے اڳے۔ ٻول ݙے، جیرھا تیݙے دل وچ ہے او ٻول ݙے، ٻول ݙے چاچی۔ بلی تیکوں ہک ڳالھ ݙساں، جو وی آہدی پیاں تیݙے بھلے کیتے آہدی پیاں۔ ورنہ تیݙے جہیں مزاج دیاں جیرھیاں زنانیاں ہوندن، یا تے پتر اپݨے خاوند کنے روزانہ چھترول کھاندن، یا وت اپݨے خاوند کوں ہتھے اچوں گنوا ٻاہندن۔ جیرھا کجھ تھیسی، میݙے نال تھیسی نا، تیݙے نال تے نہ تھیسی۔ تھیسی، تھیسی، ضرور تھیسی۔ او ازلاں توں تھیندا آئے، ہݨ وی تھیسی۔ ونڄ چاچی، اتھاں ونڄ ٻہہ۔ او ݙیکھو، اتھاں ونڄ تے ٻہہ۔ کیوں اتھاں ونڄ کے ٻہواں؟ او اے چھوہر تے میݙے اتے حکم چلاوݨ شروع تھی ڳئی اے۔ او چاچی، ہتھ جڑیندی آں تیݙے اڳوں، میں اڳے ای بڑی تپی آں۔ مزید تاؤ ݙیسیں نا، میں اے بھا اپݨے سر اچ لا گھنساں۔ ونڄ اتھاں ونڄ ٻہہ۔ چل دفع وی تھی۔ او ݙیکھو ایندی زبان کتنی انگارے پئی وسیندی اے۔ او میں تے تیݙے بھلے کوں آہدی پئی آں، میݙی ڳالھ کن کھول تے سݨ گھن۔ او تلوکے نال کئی اچی نچی ڳالھ نہ کریں، بڑا تپیا پئے۔ اوہ تیݙیاں ہݙیاں سکیسی کہ توں یاد کریسیں۔ او چاچا، اپݨی ہیں ٻولدی مینا کوں اپݨے کنے سݙ تے ٻلہا اپݨے کنے۔ او جنداں، اوئے عورتیا۔ او توں تے چپ کر کے ٻیٹھا کر اندھیا۔ ݙیکھ، ݙیکھ تیݙی نونہہ نے میکوں کیا آکھے۔ سݨ گھن ایندیاں ڳالھیں۔ ݙیکھ چاچی، اڄ دی جیڑھی رات ہے نا، بڑی خوفناک ہے۔ تیݙا جیڑھا پتر ہے نا، فرشتے وانگوں، قتل کریسی اپݨی گھر آلی دا، یعنی میݙا قتل۔ بھئی ضرور تیں کئی غلط کم کیتا ہوسی۔ میں کوئی غلط کم نی کیتا، تیݙے پتر کوں غلط کم کنے روکیے می میں۔ اگر او نہ منیا نا، تے ݙوہیں وچوں ہک ویسی اتے۔ ہاں۔ او حضور آ، او تیݙے اکھیں دے نال نال کن وی گزر ڳئن۔ او سݨدا کینی وی پیا، تیݙی بہو رانی کیا اول فول بکدی پئی اے۔ وݙی، او وݙی۔ ہاں ماں۔ ساریں کوں روٹی ݙے چا، میں تیݙے پیو کوں ݙیدھی آں۔ اماں، توں اندر نہ ونڄ، نہ ونڄ اندر۔ ݙیکھ وݙی، جے میں اندر دے رستے اتے چلی وی ڳئی نا، توں نہ روئیں۔ پرے ہٹ۔ نہ میݙا پتر، کجھ نی تھیندا۔ خیر اے، بڑا سادہ سادہ ٻیٹھی۔ کیوں؟ ملی نئیں؟ اوئے، تیں سوچا ہوسی کہ میکوں نہ ملسی، پر میکوں مل ڳئی اے۔ نظر تے نی اندی پئی۔ اوئے، اسی کوٹھی اچ ہے۔ پیاز تے ٹماٹر کٹ تے نمک چھڑک ݙتے۔ کھا گھن تے شروع تھی ونڄ۔ ݙیکھ تلوکیا، آپݨے تے میݙے وچ ضد دی دیوار نہ بݨا۔ تیکوں نی پتہ، ہیں جھوٹی ضد نے کئی گھر برباد کر چھوڑن۔ اوئے، رات ویلے تیار شیار تھی کے سرخی پوڈر لا کے میݙے سامݨے ٻہہ ونڄیں۔ میں تیݙے سامݨے پوری بوتل خالی کرݨی ہے۔ تلوکیا، پہلی رات توں اڄ تک کݙہیں میں تیݙا حکم ٹالے؟ نہیں۔ آپݨی من مرضی دے خلاف میں تیݙی ہر ڳالھ منیندی رہ ڳئی ہاں۔ ہاں۔ اتے آلے نے تیݙے سکھ چین واسطے میکوں بݨائے۔ میں عورت آں ترلوکیا، عورت۔ گھر توں قبر تک مرد دا ساتھ ݙیوݨ آلی عورت۔ ہیں گندی بدبودار، تھوڑی دیر دا سرور ݙیوݨ آلی بدبودار شے کنے وی میں کمتر ہاں۔ ہیں عورت نے تیکوں بیٹے ݙتن، بیٹی ݙتی ہے۔ ہیں تیکوں کیا ݙتے؟ کیا ݙتے سوائے بدنامی دے؟ تیکوں کٹیندی پئی، اندروں تیکوں کھوکھلا پئی کریندی ہے۔ ول وی میں فیصلہ تیݙے اتے چھڑیندی پئی آں۔ یا ہیں کوں توڑ ݙے، یا میکوں چھوڑ ݙے۔ اگر توں ہیں کوں نہ چھڑیسیں نا، اے جیڑھی چھری ہے نا، میں اپݨے سینے چ اتار گھنساں۔